Limana Asya û şiye Portekîzê. Vera xwe da Elî de verê La la yani yani وعي وعي لا ne zarok وعي. من هاش خود دبرنا او فرجيا سر بناية كي Adam mı? باب الحبيب. باقي دقائق يسيرة تترك. يلا يلا. مصطفى يا هضاني بيضة يا مصطفى يا Şekil G2 kete. Ahmet Ünvan yani. Ne kısmetle daha da ilişki. Pro fişek. Ama bas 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 صدام يكيو Bas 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 bas. بريندار بو بريندار بو وايك بريندار بو هو بريندار بو بريندار بو خطرناك ما اجل بكي ليش رأي؟ اه مش كفايه ترى امن امن اوانه گو بگریان بگریان و بگریان او او ها بچینوي مدد بتوتیه ها ها خالد امر ايه لا باي شبكه لا شبكه كا تلفون فان جبل هذه قوتها. قوتها قوتها. خال خال زقك خال او المحتوى والله والله انا مش قاعد نقول انا مش قاعد أول قش دي عمر السلطان ولا ده اعطى سياره يا سياره تو سياره كش بمشي Yarına. بقر بقر صفو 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 بقر برت بقر. بقر ارجو هر هر Peki. Her tenê nemîn her her. علي ايوه الشرطة نزيدك اول مرجي الساعتين انا يدور برد بيدك ايوه ولا بس تراكز ايوه لا لا يول. تاكو برد لا لا شباب. لك صفو. هاي. تعالوا تعالوا. تجي بقر تجي بقر تجي بقر تجي بقر. بدي كاميرا ايوه جمال ايوه ايوه يا ري والله تاخذ دقاكي حسيت الاسرائيلية ولا يا ابني Arada maça kurtulur. Cefa yanarı. تينا بكر تينا بكر ايوه تينا بكر وقتك ايوه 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 نسيبك نسيبك لا نزيد لنا ما ايوه تمام تمام ايوه كتاب كتاب متابع عالمي يا اخي انا هو هو يدافع ما بيجي على من ده بس صوتي داغي هوا نورو صوتي هنا اه بس صوتي خلبي اه انا خلبي انت خلوا يد هناك بريندار طلع علينا خلوا طلع قدر ناكل بس صوته هذه هناك جوالا ولا هناك جوالا ولا في راسي أبيها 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 أيوة أبيها أيوة إجا نزيدك نزيد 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 أيوة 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 مدني خكري يا عسكري عسكري شرط عسكر كذا ما شيء بربر شاشة من القل كاش كنا نر وان شرطة درخينا سعود زي قل كنا نر شاشة من إيه ايوه فاهم خذي بسكيليتا بقر خذي بسكيليتا فاضي تيجي بقر تيجي بقر فاضي تزعروكا ولا عرصات تزعروكا بقر تزعروكا فاضل فاضل تيجي بقر. هنا اللي كفر ولا سعود سعودي نبي نحن كرو لا درك درك قنابل ناسي فهبنا مدري الجمهور داني ان شاء الله ولا بقر ايوه ترتيب سعود خشيت يقول لك اه بقر بقر مرادك ايوه يجيب قلبي زرت ايوه ناموسه اه فينا ري ويدر ري ويدر ريو ريو حاول ريو درخين مش لا تنزيل تنزيل ايوه هو ريو ريوي ريوي كا يك جوال شاشه من الشاشه من الشاشه من ولك شاشه من خملا خملا بسبب اولوس كارم بيتر ايوه انا خلاص خلاص ايوه انا ناس كده جنايين لا انا جنايين لا لا ارجع من سياسيه هذا الموتور الموتور جيب فاضل تجي بقر تجي سعود يك يك جوال كسنابي أجرم جالس. ايوه ايوه خذها الشاشه درك ازيز ايوه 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 حاطط جنب سياره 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 ايوه نزيدك منه يا البيار نفر يا المستشفى لا لا شو نقال ده ما في ما في ايوه حد هذا بيهك ماشيين. Kamil Xoze hatiye silah meydanê xwe şer mota. Kişti kişti حسام سلاح ميداني هاتية جانا خوزة. أخو القعطية حسيت بإسرائيلية ولا بكرني. Ka kî Amud ka? أنا أيوه. كات اسمانات كات اسمانات كات اسمانات ديس Vat kî vat kî. چه كامل الكاسم ميداني بنيادي. تشبيه هي يعني. شو ذاك شنو يعني؟ لا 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 لا. السنة دي برضه والله خير. طيب كيف؟ خذ كاتم بشيء. أو يفجر يفجر يفجر. لا عادي عادي لا ما تدري عادي عادي ويا قلتنا ويا قلتنا او لا قلتنا بس شنو خصنا ولا في غادي يا بس شنو خصنا ولا في غادي فانا حدا يا Va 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 grama. Kiraz ilçesinde, e, Kiraz ilçesine bağlı Yağlar.